سلام و درود. ما مهلب نصیر چا بلوچستان ٹائمز چشکے مرچی میاں استمانی روچیں جانی آدمانی میاں استمانی روچیں ہمیشہ درگتا ما وتی لہتیں گپ تران استن لہتیں انچی مسئلہ چیز استن کہ آہنی سرا اما کا مبازہ برکنگ لوٹیں. اول ویشیں کہ 8 مارچ مرچی چونکہ 8 مارچیں او سجن دنیا ہا جانی آدمانی روچے درگتا ای روچ برجم دارک بوگائیں اسے ہسٹری او یہ دورسین چیزاں شما وات شو تو وانت کنے سرپت بود کنے کہ چیا او 8 مارچ چیئے واسطہ جانی آدمان روچے درگتا دارک بوگائیں. بلے ماں بلوچ سوسائٹی ہے یا بلوچ چاگرد منی گیشتر فوکس بھی بلوچ چاگرد باب تک اب جنگو منی جند شنکہ اول کدی سرپت بوتگوں کہ 8 مارچ جانی آدمانی روچیں او اسے اہمیت چیہیں پرچہ کہ اول رندہ ماں ای 8 مارچ بابتا چا سرگانی پروا صاحب سرپت بوتگتوں او آٹیں با مندلائی 2009 دہے گپیں کہ ماں اول رندیش کو تگا کہ 8 مارچ جانی آدمانی روچے درگتا دارک بھی منی اولی ریئیکشن ایشا کہ پرچہ یک روچی اسپیسیفکلی یک روچی جانی آدمانی واسطہ کوتا سال 364 روچ گڑا مردی نانی زانا کہ تہنا امی یکی روچ جنین آنی رندہ پتہ من بلے سرپت بوتو ما اول وائی چیز واسطہ تیار ہم نہ ہاتوں کہ من بروئی ہمیں پروگرام آبر بکیں پرچہ کہ منی واسطے ساکیں عجبیں گپیا کہ یک روچی پرچہ سجین سال میں گی سجی سالے سجین روچ امیچو کے مردین ہے گا امیچو میں گا گوڑا یکی روچ چیئے واسطہ بلے پدا ماں کے شوتوں پروگرام ماں ہوتی ہے برال کوتا جنینانی گوما ارچی کے سوسائٹی آہنی ارچی کے ضرورت استا یا اما چیز کے بوگا ہاں وہاں مگا مردمن دلگوش نہ روتیں چیزانی بابتا ارچی کے مانی وتی ایکسپیرینس ماں سرپت بوتگتوں ماں چیزانی بابتا برال کو گوڑا آہستہ آہستہ ماں می چیز سرپت بوتوں کہ 8 مارچا ماں پرچہ گپ جنگا بیباں سجی دنیا جنین گپ جنگا ہاں گوڑا ماں چیا گپ جنگا ماباں او چے دو پیشتے ریشن کہ ماں چیا ای روچ ماں نداشتا یا ای روچ درگتا جنینانی بابتا ماں برو والے جن چیا نکوتا آئیے بات سواب بود کنا مستنے سواب ہمیشن کہ میں کرا جنین گیشتر وانندہ نہ ہاں وہاں او مکران یا بلوچستان بابتا اگر ما ورال بلوچستان بیچارہ مکران انگتا کمو کیا گہترین کہ اودا انٹرنیٹ یا وانگی یا سہولتی چیزی ہستیں بلے اگر ما کمو کی گیشتر پراؤش آئے گا ان بے بیچارن گوڑا بلوچستان انچین جاگہ ہستن کہ اودا انٹرنیٹ نام و نشان نیستیں او 8 مارچ وتی جاگہ اودا و مردم وتی جندانی چوکانی پیدا بو اگے بابتا ای حیال ہم آہن نیتیں کہ اوتی چوکانی اما کے پیدائش روچیں آئیے یاد بداریں یا سالی اب سما اندازہ جنا پلان سالا ای چوشیں یک واقعی بوتا و اما واقعی گوما اما گوندوے پیدائش لنک کنا نما ہمیں واسطہ سرپد نہ بوتگاں منچو سوشل میڈیا زیادہ ایکٹیو مردمی نہ بوتگوں او دومیشی کہ اودا انٹرنیٹ نہ بوتا او انٹرنیٹ کے اتکا او گیشتر بلکہ بوتکن چمون پیشتر باز مردم سرپد بوتا کہ جانکو کے اسپیشلی کیا شہران اشتا بوتگاں وہاں زانتا کہ 8 مارچ یا کنچی روچی کہ اودا آروچا سجی دنیا جنین وتی حق و حقوقا نبابتا گاف جنا نو میں چاگردے جیڑا و جنجال دے گران در ملکی چاگردے جیڑا و جنجال دے گران جنین ارجا گئی آہنی گما مسئلہ آستا امی واسطہ ای پورے دنیا ہا ای روچ دارک بھی تہنا بلوچستان نہیں تہنا بلوچ جنین نہ نو بعضی چیز امی لہتی چیز کہاں میں دیما وحدی کے چوشیں یک اسپیشل اوکیشن ہی کہتی یا اسپیشل روچ یہ دارگ درگتا یا آئیے بابتا آبر کنگ درگتا وحدی کے مردمانی حیال و لی کہانی زانگ ضرورت کہتی ہیں اودا چی بھی کہ یک گروپی دوہمی اما گروپ خلاف اپاد کہتی ہیں کہ یک دارگ لوٹی او دوہمی آگوشی کے نا دارگ ما بھی
من نزاي باید انسانی وتی چوائسی اریکی اگان چوشن یک روچی سیلیبریٹ کنگ لوٹی او یک اگان گروپیا چوشن روچی بابتا یک غلطی تاثری دان شمانا ای نہیں کہ روچ عرابی روچے دارگے یا روچے ایوڑا نشان کنگے پشتا علم یک مستری سوابی بھی کہ سجن دنیا ہا گا ای چیز دارگ بھی انچو کہ میں نہیں مگا سک باز بحث بھی ایوڑی اسپیشل روچانی دارگے بابتا یا کیوشی دارگ بھی یا کیوشی ما بھی بلے بلوچانی توکا اشت مارچے دارگے بابتا آگا منگوشن کے ای روچے توکا جانین وتی گپا بائدین جانگا بیبان پرچے جانگے بیبان پرچے کے سک باز انچی مسئلہ جیڑا جنجا لاستا کہ اسی توکا ما یک گپی ضرور ایڈ کنگ لوٹیں کہ بعض رندانا میں دیما انچین کمنٹس گوزاں انچین مردمانی تجربہ گوزاں یا انچین گپ گوزاں کہ آہن توکا گوشک بھی کہ بلوچ جنین آزاداں او بلوچ جنین آنا مسئلہ نیستی نو بعض مطلب ماں سوچ کہیں کہ چون آزاداں بلوچ جنین چی کت کنگائیں آوتی وہ ایون کہ اما بیسک آہنی کے رائٹس استا آکے ہنی بنیادی حق کاؤں آہنی واسطہ ہنی جوست کنگے ضرورت نہیں آہاں ہما جوست کنن تو کنا میں چاگرد تو کا جنین اما لنکو کان سر تو حساب کت کنے کے انڈیپینڈنٹ ہاں او بعض انچی جنین کے ایون وانندہ ہاں او جاب کنگا ہن جاب یک انڈیپینڈنسی کنسیڈر کنگ بھی یا وانگ انڈیپینڈنسی کنسیڈر کنگ بھی گوشک بھی کہ وانگائیں گوڑا بزا آزادی پرچہ یہ وانگ کلگا ہاں اول وہ ایشی کہ مامی کلگے یا الگے آکا ناؤں کہ آئیے بنیادی حق کیا کہ وحدی آئیے کہ وانگے عمر بھی آبائدی وانگا بھی او ای کسی نہیں مگا چیز احسانی نہیں کیا کنگا ہنتی کہ ایک جانے کیا وانگا کلنا ایشے چی ابید ماں ای پروگرام مرچی کے ماں شمک ماں لائیو کنگاؤں ماں لہتیں گپ کے جانک لوٹ گاؤں ماں ایشانا سے سیکشن ہے تو کئی گپن جانک لوٹیں تاکہ مردم شادرین وڑیا ہوتی گپن دیما بورت پہ کا اولی سیکشن ماں اما مسئلہ و جیڑا و جنجال استن کہ آہانی یک امیڈیٹ سلوشنی نیستیں ای انچی بلاہی مسئلہ ہم مستری مسئلہ پدا ہمیشہ چوش نہیں کہ ایشانا حل جن نیست ای انچین چیزاں کے دنیا تو کا بعض ملکن تو کا بوتگاں بعض چاگردہ انتہا بوتگاں بلے آہستہ آہستہ ایشانی بابتا کہ گپ جنک بوتا ایشانی بابتا قانونت کا ای دورسین چیز کے اتکگاں گوڑا ای جاور گیشینک بوتگاں چوش نہیں کہ نا بوتگاں بوت ناکانا ایشانی ہم یک کما کسانی سلوشنز آستن کہ اگاں کسی آہاں کوت بکا ما اول اما مسئلہ ہانی نیمگا گپ جنک لوٹیں اولی جیڑا کہ ماں گیشتر مردمانی ای دورانا گوما کے رابطہ کوتا و ما پریویلنگ اما مسئلہ ہانی جند کہ استن تو موجودا او انگتا آہانا وانندہ مردم ہم سفر کنگا ہاں جنین ہم سفر کنگا ہاں مردین ہم سفر کنگا ہاں اولی چیز استی امیشن کے زبردستی سور جانک کانا زبردستی باز چوشین چیز جاگا استا مردم استا انگتا سک باز سک کم چوش بھی کہ جانک کے مرضی جوست کنک بھی یا اما مرضی جانک وتی مرضی وط بگوشی وڑ وہ بوتنا کام بلے اسی سک کم چوش بھی کہ یہ مرضی جوست کنک بھی یا یہ جوست کنک بھی کہ تو لوٹے اگا اننا اگا آب گوشی کہ من نہ لوٹیں گوڑا ای نہ لوٹے کے پوشتے ثواب جوست کنک باں او ثواب ہم آج جانک کے داتگی ثواب ایکسپٹ کنک نہ باں ثواب اما ایکسپٹ کنک باں اما منک باں کہ چاگر دینے ذرا آئیشن کے اما عزت کو غیرت مسئلہ باں او جانک بزک باز رندانا امی چیزانی پوشتا ناگو شاہم کے منی مرضی نہیں آگاں تی مات یہ کہ رہی گا پا جات کنا مات ایرہ خاموش کان آگا پیتے کہ رہی گا پا جات کنا پیت ایرہ خاموش کان او ای مسئلہ تہنا جانے کنی گما نہیں بچک کنی گما ہم آستی نو کہ یک مسئلہ ای کہ آت بچک کنی گما ہم آستی اسی مانا ہمیشن کہ ای یبری و ایشن کہ بچک کنی حد تک اسی یک کما حلی در بیتی یک سلوشنی در بیتی
ای واحد جان کے تن جانے کا سار بی پرچا کے آرچ مسئلہ کہ یبریات کا میں سوسائٹی تو کا یبری اب بچک کو جانے دوئی نانی اگا گوما بوتا گوڑا ایشن کے یبری بچک کا چارک بوتا انچو کو وانگے بابتا اولی پریفرنس دی بوتا کہ بچک کی وانی نک بی رندہ جانے کی وانی نک بی اگر کار روزگار معاملہ ہی انچو اول بچک کی بی رندہ جانے کی گوڑا انو انگتا شما وات سرپا دے کے بچک کا نا ہم باز جاگہانی مرضی سور یا آہانا ای گپ اختیار نبی کیا کجا سور کنگ لوٹا انگوڑا نو جانک کانی مسئلہ یک انگتا دیر تیری مسئلہ اسے بلے اسے تو کما یک گپی ضرور کنگ لوٹی ایشین کے آرچ اما جاگہا کہ جانک کارا ہوتی یک ہم مردم یا اختیار بو باید ہوتی گپا بے جان اگاں لوٹی کہ یک جاگئی یا یہ زبردستی سور کنک بو گئیں یا وحدہ کہ لوٹ گئیں کہ سور مکاں اب باید کم از کم یک نہ یک مردمی کے فیملی تو کا علم بھی اگو تی براتے گوما گرجت کم براتے گوما بے کم پتے گوما گرجت کم پتے گوما ماتے گا نا کوئے گا یا فیملی تو کب دیگے یا کنچے وانندے مردمی ہستیں کہ آئیے گوما آوتی آلو احوالی اگن کوت کان و آئیے تو کا چیزی نہ چیزی آئیے کومک بود کان اب باید یک نہ یک مردمی یا اپروچ بے کان اوتی گپا بے جان ای بود کان کے صدے تو کا یا کدو کے سنچیں یا کم گیشتر ہم انچین دار بیتیں کہ اول شنک پیتا نہ ماننے تو پر رندہ آخر ماننے تھی چوشیں بلکہ بود کن کہ یک دو کیس دار بیتیں کہ جانک کی ای چیز واسطہ جانک کے گا ماننگ بی او اندگی چیز چارک ماباں بلے گپے نہ جانا گو پدا ای چیز را وتی مطلب وتی اسٹینڈ یا حدیہ تک زورک بی ای یک چیزی کہ انو ای وقتا بوت کان ای ڈیپلی روٹڈ میں سوسائٹی تو کا میں چاگرد تو کا ایشان چون ڈال جاتا دودانی نام آیا کشو کے مردمانی گوشا کے پلانی چی اوشی پلانی مارا مردم گوشا ایشی پوشتا تنیا میں چاگردہ جاگہ سار نہیں کہ یک جانے کیا را ای اختیارہ بیدن کہ آپ گوشی کے مائی جاگہ سور نہ کہیں یا ما انو سور نہ کہیں ایشی چی عبید کے استیں انگتا ای دورسین کے نو ایشے چی عبید انگتا یک سکی بلاہی مسئلہ ہی واسطیں کیا پیٹریارکی بعض انچیں سوال ہمات کگاں کہ مطلب پرچہ جانک وتی حق کا استعمال کت نہ کنا یا وتی باب تک ابجت نہ کنا یا ایشن کے آہنی فیصلہ ہاں لوگے مردم چیا زورا اسی مستریں بنیاد کے ہستیاں وہ پیٹریارکی و تہنا بلوچن تو کا میں کلچر تو کا نہیں آسا جن دنیا تو کا کہ مردینہ رگیشتر اہمیت دیگ بھی او یہ اہمیت دیوگ پدا مردینی او جنین ہمدن تی او آئیے ثواب کے ہستاں و آنو باری کجام یک وحدیا یا کجام حدیا تک ای پیٹریارکی کے جیڑا و جنجالاں ابھی کشاں یہ یک سکی ایشے تو کا امیڈیٹلی ما ایچ کت نہ کنا ایشے چی عبید دیگے یک مسئلہ یستیں ایشیں کے میں چاگرد تو کا ڈیورس یک ٹیبوی جوڑ ہوتا مطلب ڈیورس سے نامے سرا یک جنینی سجین زندگی نادین اگبی کے تو یک مردمی نامہ تو نشتگے بعض رندانہ انچی ای وڑی کیس ہم کہاں کہ جنین وط ای فیصلہ کنا کہ وتی مردینہ نگوشن کہ مارا طلاق نامہ پیر مکان مارا سجی زندگی وتی نامے گوما بیلت چین بلے طلاق نامہ پیر مکان توری منن جوست مکان توری برو دگے سوری بکان 6 سور کنے 4 سور کنے امی چکے کتر اجازتیں کوت کنے بلے منن طلاق نامہ پیر مکان طلاق یک سلوشنی یک انچی رشتہ یہ کہ وحدی کے نٹا ہگا ہاں او آئیے تو کا کہ نقصان دوئی نہیں مگا بوا گائیں گوڑا یک مردمی یارے یک انسانی یارے گشینا ایو یک سلوشن ایو شیر یک ٹیبوی جوڑ کو تا انچو کے یک طلاق بوتگین جانے کی آئیے نام پدا بھی جانوزام او آئیے چی آگا کسانی ایون کے سکی کسانی عمریا آگا 2 سے مائے تو کا ہم سورے گا یہ طلاق بوتا یہ نام جانوزام بھی او آئیے واسطہ پشت کپتگین آپشن نامی بھی کیا آئیے واسطہ یک کنچی مردی کے آئیے بلکہ گوانڈوے اگاں جانے کو کہ عمر اگاں 20 سال گوڑا 40 سالی 5 سالی مردم یہ گوما ہم صورتی اگ بھی یہ واسطہ کہ نو تائی واسطہ کیت نو ای وڑی
जाने का स्पेशली एम्पावर करने वास्ता माँ अमी सरपत बिन के अवल वैशी की वानग दोर्सीना ची जरूरी तरीन चीजें के गेश दीम तेरा मन शिबाब ते गेश तेर गब जाई भले इशे ची अबेद यक चीजें अस्ते हुनर कि आ कुदरती चीजें अर्च जनीन तुका या अर्च इंसान तुका यक हुनरी अल्लम भी यक ना यक अंचिन जा गई कि आउ थी स्टैंड अजोर्त बेका ओ आ ये सरकार कोत बेका ओ आ पदा आखिर के आये वास्ता यक सोल्यूशन भी आये वास्ता यक कोमक की भी नु ई हुनर बायद अमीशी के जानीन वहदी के आ डिवोर्स बा या आ के लूट गा हाँ डिवोर्स बेबा ओ नाबू अगा हाँ आ इशी के अमी चीजें तोका होती जिंदगी आना माऊश तारीना आ चीजी कनगा बेबा एम्पावर बुआ के वास्ता वो एम्पावर बुआ के माना तहना इश नहीं के तो मतलब मन नजानी के कोजा चे माना हम मर्दों एम्पावरमेंट जूरा वुमेन एम्पावरमेंट स्पेशली क्या लीडर्स वेबा या एक अंचे बलाही पोस्ट अनि सरा बेबा या मा जागा के मर्दी ननी मुकाबला तो का बेबा मतलब मनी नेजा एम्पावर बुअग वती पादन सरा उश्तगी वती वास्ता स्टैंड जूरगी ओ वती वास्ता या कंची चीज कनगी के तो कोथी कने ओ कुदरती आती तुकास्ती कम मोबाज कोमक कची कम मोबाज इंगो आंगो ओ चुश नहीं के यक जाने कियारा यक फैमिली ये तुका एच हम कोमक नीस्त चुश नहीं हाउ यक बी इख्तियारी मर्दम ये कोमक हम पत्तो कोमक की अगा ती मात आयर एच इख्तियार जन नीस्ती की पच्चा जनीनी भले आ तई वास्ता अगा वहदी के कोमक की गुड़ा आतरा एम्पावर कनगा तर कोमक कोतका आतई अमा चीज़ों के तो कोत कने आहनी तुका अतरा मदद कोत का भले नुई सोच कने के जरूरत है कि माँ को जान चीजें तुका एम्पावर बुअग लूटी और डिवोर्स सारा यक टेबू ये कनक मनी ख्याला बंद कनक भी जानी नाना ओ पदा यक मुसीबती में शागिर्दे इशी के मलामत अर्थ सूरत जानीनी मर्द तलाक दंग के जानीन मलामत उसी जरूर चीजें अंचिंग कोतगी कि मर्दा तलाक दातगा या अगर वह तलाक लूटी आइए पोश्ता के जरूर तर मर्दा नजूरी ओ मर्दे नजूरग यक सक्की बलाही जाए ओ सक्की बलाही जान जाले नु डिवोर्स यक हल ली ओ शोमे मतलब शिंके ये हल मजहबा दाता तलाके के कानूनी इशेतु का बायद हमेशा के पेट्रियार्किकल सोसाइटी है तो का ये अमा मजहबी लिहाज चलो एक्सेप्ट कनक भी अगन देगे साबिया नबी नो इशे चे अबेद देगे यक अंचिन जानजाली अस्ती के ये बुत का इमीडिएट सॉल्यूशन है मबी भले अस्ती बुत का इशे हम हल बुत का आई कसानी उम्र सूर जाने का नहीं स्पेशली चाइल्ड मैरिज जाने को के कसानी उम्र सूर कना गबा बोली गपिशी के आ यक आहनी लेबे गो आहनी लेबो ग्वाजी उम्री ओ आहन सर अमिच्चो जिम्मेदारी दियक भी कि यक मर दिए यक लोग ये चोक पदा चोक भी आ चोकानी जिम्मेदारी आइए वाना ग्रोथ आइए मतलब हर चीज पूरा ही आइए हक चाहिए पच गिरगमा इंसानी हक नु ई चाइल्ड मैरिज इसे सवा बाज बुत कना पर्चा बुआगाई में सोसाइटी तो का ये सवा बाजा मस्तरी सवाब के अस्तियां नावा निंदगी मर्दम वानिंदा ना ओ सरपद ना बंके इशे तहना मतलब इसे साइकोलॉजिकल नफ्सियाती इशे के असर अस्ता आचियां ओ चागिर्दी असर इचियां इशे ची अबेदा ये जहनी असर चियां मतलब ये के इंसान ये जहने सरा ये चीज चूनिया असर कोतका स्पेशली जाने को के ये चीज नावानिंदगी नाजांतकारी है आगुशान चुके जाने की बालेक बुआ वली ऑप्शन हमेशा ओ पदा देगे यक मस्तरी मसले इशे तो का हमें सोशल इश्यूज मर्दमानी गोशो दे पेलानी ची गुशी जाने के ना दीने का एच पायदानी जाने का मना दीन जाने का बुआनीन जाने का एम्पावर kan जागन जागे या यार सार का आता ही वास्ता हूँ को मक्की भी पवता हूँ को मक्की भी जरूरी वो नहीं के इशियर पदा यक मतलब देगे ये यक जानी चो की अमित चो के माँ तो पेते मर्दे किस्म जिम्मेदारी ये तस्वुर करने के ये मर्दी ना ये जिम्मेदारी अमित चो आके वाते माँ तो पिता लोग हैं माँ तो पिता ये वास्ते जिम्मेदार ओ कसानी उम्र सूर कना गा ये
آئیے سجے یا کسابیا زندگ بو اگے حق ختم کنگیں او ای چیز دیشن کہ وقت جانا یہ اما پرابلمز ہیں کہ مانو ایشانا ڈسکس کنگا یہ اما ہاں کہ ایشانا مانچو گوشت کے امیڈیٹ سولوشن نیست بلے وقت امرا یا چیز انچو کے مٹبو اگا ہاں ما وانندگی کا مکی گیش بوتا آج آگا ہاں و بیلے کہ او دا وانگے نام و نشان نیستی پرچہ کہ بلوچستان تہنا مکران پنجگور گوادر و کوئٹہ نہیں مکران بلوچستان بلاہی بلوچستانی ایران نیمگا بلوچستانی پاکستان نیمگا بلوچستانی او مطلب یہ سکی بلاہی ریجن ہی کہ آئیے مسئلہ ہاں عید رہا او اشیا چی ابید دیگه ایک مسئله یستین که آیه را ما گوشت نکنن که یک امیڈیٹ سولوشن یستین یا بری مامی چایل چیه میرے جی بابتا انگتا گیشتر کمو کی گپ جنگ لوٹین که اشیا یک سوابی غریبی نیزگاری بلے نو مسئلہ پدا آمیدہ کہتے ہیں کہ نیزگاری و غریبی وحدی کے غریب بھی یکی او پرچہ ہوتی جانی چک کے قربانی ادا جانی چک کر پرچہ یک چوشین چیزی سرپد بھی میں چاگرد کے ستم کے اگان لوگے تو کچھ فردی کم کنگین گوڑا جانی چک کی ادے گرے امانتیں یہ شن کے انچو کے پیداک بھی یک امانت یہ سا بچارک بھی کہ یہ لوگا اشی روچ اما روچ آہاں کی سور بھی او ای ذمہ داری اشی تو کا ہم ملامت نہ کہیں پہ تم آتا نا بعض حد تک الٹریسی یک سکیں بلائیں فیکٹری او دومی مستری چیز ہمیشن کے کشو کرے مردم نیلن کے یک جانی چکی سوسائٹی کے مردم گندان کہ حرابی نظر چاری جانی چکارا او ای وڑا پدا ماتو پت مجبور وان کہ شرط رینگ تا مردی لوگا بھی کم از کم آئیرا پرچہ کہ میں سوسائٹی چو ہم نہیں جانین کہ مردین لوگا ہم شکی چاگرد نہ بخشی بلے پدا ہم ماتو پتا می چیز جیڑن کے مردی کے لوگا بھی کم از کم بلکہ سیف بھی نو اندگی کے چیزیں ہستے ہیں چونکہ ہمیں مسئلہ ہانی تو کا کہ یہ منگوشی کے انو امیڈیٹ سولوشن نیست بلے چونکہ بعدی ما باید یہی باب تک اب بھی جانا ما شارٹنگ اپ پی نہیں کہ ما بگوشن کے یہ چیز یہ کہ امیڈیٹ حل یا انو زودتا یہ مسئلہ حل بوت نہ کنگوڑا ما یہ بیلنا ما یہ میلا ما یہ واسطہ تا ما وحدہ آبر بکنا کہ یہ یک حلی دار نیت او ای آخری پوائنٹ کے منشی باب تک اب جنگ لوٹی انر کے لیں گے جنین غیرت نامہ کے وڑا کوشگ بھی او سک آسانی سرا اس یہ باب تمام پیشترا ہم گپ جتا ما یکرندی پدا ای چیزا گوشن کے جنین ای واسطہ کوشگ بھی کہ یردگیچ مسئلہ نہیں صرف ای واسطہ کوشگ بھی کہ نزور تیر او کم تیر سرپد بوگ بھی آئیر مردم کم تیر سرپد با می واسطہ کہ یہ کوشت کنا او مردی نے کر رہا جانی نے کوشک سکی آسانی گپ بھی پرچہ کیا کوتی کان او کانتی غیرت نامہ اینو یا کنچی مسئلہ یستین کہ انگتا میں چاگر سوشلی یا اما مورلی یا ایتھیکلی یا ارچوڑا شما گوشتی کنے کہ کے ساسا نارا ستا کہ جانین یارا ہوتی غیرت مسئلہ مکا حالانکہ غیرت مسئلہ تو کا ماں پیشترا ہم یہ پوائنٹ ریس کو تا وانگتا منگوشین کے اگر غیرت مسئلہ کنگائیں گوڑا مردی نہیں کنگائیں تی جانین تحنا نکن تی نو ایشی مانا ایش نہیں کہ میں یہ وڑ نہ گوشگاؤں کہ ایشی تو کا مردین کوشگ بی بی میں ایشی تو کا یہ وڑ گوشگاؤں کہ ایشی تو کا جانین کوشگ ما بی بود کم باز رندانا انچی چیز دیما کہاں کہ ما سرپت بن زانا کہ ہم تو کا جانینا نا ایچ گناہ نیستیں بلے پرچہ کے چاگر دارا جوابی دیگی گوڑا جانین کوشگ بی بی ہمیں جوابی جانین زندگی کیا دیگ بھی نو ای اما مسئلہ ہاں کہ ایشانا ای ساک باز وقت جنا مردم وانندہ ببان مردم سرپد ببان او باز جاگ ہنچی مسئلہ ہاں کہ دارک بوت کنا یا نہ کلیں گے کیس ہنچینا فور ایگزامپل دارک بوت کنا ہوتی لوگے مردم یارا تو کانفیڈنس زورے
बल्कि बुतकं के अमिचो समझदार भी क्या ये चीज़ जरा सरपत भी ओ वड़ी ना वड़िया अमा जाने कारा प्रोटेक्ट करने की कोशिश बेका ओ कामयाब हम भी नु ई मसला के आस्ता इशाना यक लेवल ये हल यास्ती भले ई वाहद जना नु दुहमी सेक्शन मा अमा मसला हंसरा गप जनक लूटिंग के आ मसला आस्ता में सोसाइटी तो का ओ आहाना हल हम हस्त चुश नहीं के आहाना हल नीस्त आहानी तो का मास्टरिंग केर्त के कहती अन्नु रिसेंटली अमी दौराना प्रेजेंटली अमी मसला के आस्ता इशन तो का यक मास्टरिंग चीजें मसरपत भी आई सोशल मीडिया है रोल ओ सोशल मीडिया है सारा लहती अमी के फेक एस्ट सो एजामा के चला गा हाँ ई अंची मसला जोड़ कना गा हाँ के ईशान तू का मिशी के सफर पदा जाने कना गा हाँ सोशल मीडिया तहना मर्दी ने वास्ता नहीं जानीन वहदी के यका सहूलती जानीन हम इंसाना ओ जानीन इंसान दूशिमा नबीला मेहराबा एक लाइव ही को तगा मामा ये तू का गोना तुंगू ओ ये तू का ये सवाल दमा पसात पीदा कत के जानीन इंसान को जाना जानीन आरा जानवर वड़ा ट्रीट कनक बुत्ता जानीन आरा जानवर वड़ा ट्रीट कनक बुआ गाएं जानवर वड़ा ट्रीट कनक देगे छी ही कि तो आयरा वती जिंदे इंसान के वती फैसला ही वत कोतमा का वती वास्ता वत चूज कोतमा का जानवरी वामी वड़ कनक बीना क्या ये सादी बंदक भी तो अर्चा गई या बरे या रोतिंगो अमा जागा तो दारे या उश्ती ई ट्रीटमेंट के जनी ने गुमा बुआ गाएं ई व जानवर गुमा अमी वड़ी ट्रीटमेंट के जानवर गुमा भी जानी ने गुमा बुआ गाएं जानी इनको जामुती फैसला आजादी शोमा पदा काय मिसाल दिए यक मर्दुम ये मिसाल दिए यक में बला ही चागिर दी ये तू का बल्कि नीमा ची गेशते रे आबादी जानी नानी के आहाना एच इख्तियार नीस्त अगर जानवर वाले ट्रीट कनक ना बुआ गा हाँ गुड़ा ची बुआ गाएं यक्की हम होती यक फैसला इजोरत ना काम दुहमी मां लहती चीज तच कनक लूटी सोशल मीडिया सरा बचक कनी स्पेशली या मर्दी नानी या मा मेल फेमिनिज्म में बाबत माई गप्पा जरूर कनक लूटी मेल फेमिनिज्म में अव्वली गपशी के मां मन्नुक ना मनी जेंद मां पर्सनल होती जाती गप्पा जना गाँव मां बल्कि देखे कसी मन्नु किंती मां कसी सरा होती ओपिनियन इम्पोज न की मां सिर्फ होती जेंदे गप्पा जाइन के मानी मन्नुक ना तई सोसाइटी तू का अमा जानीन सिर्फ आजाद कनक मेल फेमिनिज्म अमा जानीना ना आजाद कनक लूटी के आहाना वती जेंदे बाजी अच्छी चीज़ां वास्ता आजाद कनक लूटी अगर शुमा बेचारे सोशल मीडिया सारा मतलब अंची टॉपिक्स टच कनक अंची टॉपिक्स ना दीमा आरग सेंसिटिव के टॉपिक्स हाँ दीमा आरग स्पेशली अंची लहते टॉपिक्स हस्ता कि मैं चागर दे तू का मर्दों मिशानी बाबत गप जनक ज्यादा गप ना जाना भले लहती अंची प्लेटफॉर्म्स हस्ता कि आहानी सरा ही टॉपिक सरा तहना प्लेटफॉर्म ना बल्कि सोशल मीडिया सरा इंस्टाग्राम में या इंगो आंगो हर जा गया के हस्ता ये टॉपिक्स सेंसिटिव टॉपिक्स ईशानी बाबत गप जनक भी ओ ई अंचु के माँ अगर ओपन भी बुगुशी ये गप्पा सेक से बाबता गप जनक मुसलसल गप जनक ई चीज जाने ची कना गाएं आ चीज के मनी ऑब्जर्वेशन एज अ वमन ओ या कंची मर्दों की उती एक्सपीरियंसेस गुमा शेयर कना मर्दों ई गिश्तर मर्दी ना वॉइस दिया गाएं ओ यक अंची वॉइस ही दिया गाएं ती के आ जनीना निवास्ता सक नुकसान दे ई पदा यक जनीना निवास्ता हिंड्रेंसी यक रुकावट क्या सोशल मीडिया सरा म्याहा चिया म्याहा परचा के उदा मे सोसाइटी तनिया इच्छो मेंटली डेवलप नहीं क्या ई टॉपिक्स आनी सरा डिस्कशन एक्सेप्ट बेका एक्सेप्ट ना खना या क्लासरूम ये तो का एक टीचर ही वानी न गाई हम आ ई टॉपिक सरा के गप जाए स्टूडेंट्स बेवार बा भले अगर सोशल मीडिया सरा इच्छो ई डिस्कशन आम बा
ای پروڈکٹیو چی گیشتر ڈسٹرکٹیو او ای جنینانا گیشتر پریشان کنگے واسطہ ہاں آہنا پریشان کنا پرچہ مردین آرہ تو یک چوشیں وائسی دیے کہ آتی سوسائٹی تو کو فوربیڈا نہیں تو اسے مانا ہمیشہ کہ جنینانا پدا آہنی آزادی چی دور کنے نو گوشہ کے مقصد اسی کہ جنینانا وائسی دیے گے واسطہ آہنا اسپیس دیے گے ضرورتی آوتی اما کانفیڈنس محسوس کوت بے کنا سوشل میڈیا آہگے او آہنی لوگے مردم کہ آہنا نیلا آہنا یک سوا بھی برسی کہ آہنا بیلنا کہ ہاؤ سوشل میڈیا سرا ای ہم ٹاپک سرا گب بھی ٹاپک سرا گب بھی او بلوچ پدا بلوچ آرہ اول وہ ایشی کہ ماں بری گوشی کہ بلوچ آرہ فیس بک کیا داتا او انسٹاگرام از ای کیا داتا گا او من بالکل گوشگاؤں ای گپا ہوتی کلے اما مردمانی ہوش و حواس تو کا کہ ہاؤ پرچہ کہ آئیشے استعمالا نزانگا ہاں کہ ای جاگہاں چوڑا استعمال بکنا او دا پدا جانک زلیلیں پابندی پدا جانک کے سر لگ گئیں اگر سوشل میڈیا سر جانک کیا رہا بچک کی تنگ کا نگائیں مسئلہ کا نگائیں او آگاؤں تی لوگے مردمی آرہ کانفیڈنس زوری آل دا ای وڑ نبی کہ آو دا آچی سرپد بھی مردم گوشی فیس بک کو انسٹاگرام و ہمیشہ گوڑ تو چیا یوز کنے مکا آئیے موبائل پچ کے رکھ بھی نو گا پیشیں کہ جنینانی آزادی یا حق و حقوق آنی بابتا کہ اگا ما چیزی ما میل فیمنزم میں بابتا گا پاؤں کہ اگا ما چیزی کانگ لوٹا گوڑا جنینانا گیشتر اسپیس بھی دیاں استعمال مکنا او ایج گا پاؤں بالکل اوپن لی گوشیں مانے ما گوشیں دیگے کسی باری گوشتی اگا اننا او بائدیں گوشک بی ای اسپیس جنینان دیگ بی کہ آوتی گا پنجات پہ کنا او بی تورسو لرزیا بی ای وڑا حراس بو اگا بلکہ آریہ کی آ مقصد سوشل میڈیا نیتی آ مقصد کہ میں چاگرد مردین سرپد وان کہ آئی مقصد پیدا کی چونکہ مردین یہ حق کی سوشل میڈیا حق جانین یہ حق کی آکے واتی ایک سہولتی استی مردین ہی کہتی جانینی ہم آت کا گڑا آچی ای وڑی چیزیں پشت دارک بھی دیگه یک چیزی ماما مسئله هانی سر گپ جنگاؤں که آهانه یک immediate solutionی است او آهانی تو کا من جانک کانی گوما اسپیشلی یک گپی جنگ لوٹی او ایشین که شمارا وانگه او دیگه چیزیه نیاما درچه نگه اگا زندگی موکا دات بوانه دومی آپشن ارچی بی وانگے آپشن نہیں مگا بروے ما اگا وطی کسانیا وطی وقتا یاد بکیں آہنی تو کا سا کم مردم بودتگن کہ نو آہاں گیشتر وانتاو آہنی اپورچونٹی بودتا کہ ابوانا مرچی اگا یک جانے کو کیا رہا ای موکا رسگا ہیں کہ آئیر اسکول روگا کس نداری او تی وانگے نہیں مگا توجہ بدن ای درسی چیز استا ایشانی تو کا عمر کے وانگے گی کے شوت پدا واپس نیتی او میں سوسائٹیا خیر ڈنی ملکا وانگا عمری نیست بلے میں چاگردہ است نو اگا شمارا دو آپشن است کہ ہن تو کا یکی وانگی ایشی ضرور بکنے او تی وانگی نہیں مگا بروے ای حق اگا شمارا دیگ بوتا یکی اگا حق شمارا دیگ بوتا آئیر بزورے او تی وانگا مکمل بکنے تا آخری حد بے بارتی گوں ایشی چی ابید یک چیزی کہ ماں ڈسکس کنگ لوٹیں آئیشی کے بعض رندانا جانے کو کی استا آوتی پیرنٹس آنا یا آوتی ایلڈرز اما لوگے مستری مردم کی استا آہانا ساک انڈر اسٹیمیٹ کنا یک مسئلہی کیت تا اما وحدہ ہوتی لوگے مردمانی گما آئیر ڈسکس نکنا سنگت ساتھیانی گما کننتی داس گوھارانی گما کننتی بلے لوگے مردمانی گما نکننتی آئیے سوا پدا اما لوگے مردمان کہ لوگے مردمان انڈرسٹینڈ نکنا آہنی کے رکے ایراوان گپ جنا ایشانی گپ گوش ندارا او پدا ایشانا جج کنا پدا گوشن کہ شما غلط تے او ترسیننتی او ای گونڈو امی ترسا کہ اگا موتی ماتا بروئی آل بدیں کہ منا کسی تنگ کتا پریشان کتا
یا موتی براتا بوشی من اسکول راہا گام بچکیا کسیا من پریشان کوتا گوڑا من اسکول روگ بند بھی امی ترسے پوشتا ای گونڈو ای گپا نکنا او ملامت نہ ہم پرچکے انچو بھی بلے وتی پیرنٹس انڈر اسٹیمیٹ مکنے شما وتی مسئلہ ہاں شمے مسئلہ ہاں شمے پیتو ماتان چی شمے لوگے مردمان چی گیشتر کس شریع سرپد بوت نکا شمارا کے وحدی موکا رسی ارچ کسی کے شمے گپا گوش داری بلے اوتی ماتے کے رمرو اوتی گپا ما جانے اگم بچک کے شمارا فونے سر تنگ کنگا ای ماتا رمدیے فونا بچک میں چاگر دا اگم ماتا فونا چست کا گوڑا ماتا بچک دی میں بچک گوشی تو تیو آواز تی جنک کچی واشترین نو پدا ماتا چوکا دوینا یا جاگا پدا پریشان کنگا شروع کن ای وڑی حالتیا اوتی براتی اوتی پیتی اوتی ناکوی اوتی انچی کے شما اگا انچی کازانی استیم بچک کین کے آئیے گو میں شما یک انڈرسٹینڈنگی استیم شما ای گپا جات کنے اما آئیے ربروے آل بھی دیئے انچی مردمی کے شمارا سرپد بھی اگر شما ای گپا گو آئیے بیکنے بلے ای گپا ای کارا بیکنے کسی شمارا پریشان کنگا بھی اولی مردم بائدی شما فیملی مردم بے بان کے شما بروے ہو آہانا ای گپال بھی دیا شمارا ضرور کمک کنا یک نہ یک وڑیا ضرور کمک کنا او ماں ای چیزے واسطہ اما پیتو ماتا نا ہم یک چیزی گوشک لوٹی کہ اتی چوکانی گپا گوش پہ دارے ار جاگا یہ ضروری نہیں شما چوک غلط بے بان کاشو کرے ماحول غلط بود کن مردم غلط بود کنا او اگا شما اتی چوکانا سپورٹ بے کنے شما سب کی شرین چوک رو دینے اگا یک رندی ہم یک پیتی یک براتی یک ناکوزت کی تروزت کی ناکوی اگا ہوتی امی گوانڈوارا جانے کو کارا یہ احساسا بیدن کے منن تی سرا اعتباری من زانی کے دیگے چیز دارا آبان او آئیر امی کانفیڈنس بیدن آئیے امرا بھی یہ سجن چیز اشانا ایک حلی استے شربود کنا بلے ماں امی گپ پدا یک رندی ریپیٹ کہیں کہ وہ تھی پہ تو ماتا نا انڈر اسٹیمیٹ ماں کنے شمارا مسئلہ بھی وہ تھی پہ تو ماتا نی گما ضرور گپ پہ جانے آہانی کرا شمیں واسطہ بہترین سلوشن است میں گپا زانا گاؤں ہم انو ہم منی دلے تو کئی گپا ہگائیں کہ بازیں جانے کو کہاں امی گپا اگاں عشق نہ گاں ہمی جیڑاں کے پہ تو مات مارا انڈرسٹینڈ نہ کنا مارا سپد نہ با ہمیں گپا گوش نہ دارا میں گپا ہم زانی بلے پدا ہم حالش بھی دیے مسئلہ کے کہتی آہانی دیما سر بھی ہوا پدا گوشن کے شما مارا آل چیا نہ دا تا ای موقع مدیے شمارا ای موکا بی کہ ہاو مشمارا ما و شما کرا گپ جا مشمارا آلدا و شما چی کو پاما شما پر زیادہ منی جندار پابند کو اگر یک جنینی آکارے سرا مردینی کسی آئیر تنگ کنگائیں پریشان کنگیں آپ باید ہوتی لوگے مردم آرے گپا آل بیداں آئیے لوگے مردم اگا بچہ بلوچ چاگردہ میں کلچر تو کا یک سکی شرین چیزی ہستے آئیشیں کہ خاندان مردم وطما وطا ایچ چوشین دشمنی کنگ نلوٹا اگا یک مردمی یک جنینی کاری سرا یا وانگ دورانا اگا جاگا یا مردینی آئیر پریشان کا آئیے اگا لوگے مردم بروان لوگے اما مردم کے پریشان کریں گے یہ لوگے مردمانی کو گب بیجانا ہم مرد وط ای چیزا محسوس کن کہ منی یک نامی استی منی عزتی استی کاشو کر رہے مردمانی کر رہا من ضرور ای چیزا دارگے جوہدہ بکیں بھلے اشی واسطہ اشی کہ اما کانفیڈنس سے پیدا کرنے کی ضرورت ہے کہ آئیدیں کنک بھی وہ تی لوگے مردمانی توکا ای کانفیڈنس پیدا کنک بھی اما بلوچی دودانی اما چیز استعمال کنک بے بنک شمارا جاگا نہ جاگیا کار دیاں دودانی بابتا شما گپ جانے شما ساک باز ما بلوچ دودانی سر پہر بنداں بلے ای ہم میں دودے باہری اشیاء استعمال کرنے کے باری کوشش ہے کہ بکنے بازی مسئلہ شما حل بھی اوشی چی ابید یک چیزی کہ ماں اشی سر ماں ساک باز رندانا جیڑیوں ماں مرچی ضرور اشی سر گپ جائیں کہ جانک ککانی گوما وحدی کے مسئلہ بھی مدام چی بھی کہ اگا یک بچک کی سوشل میڈیا اس رہا ہنا تنگ کنگائیں یا فون کن تو ہنا زیادہ بدی گپ گوشی اروہ دا گلٹ جانک کے گیں آمی وطی جندہ تو کا جیڑے گا شروع کن کہ ضرور من غلط تو ضرور من چوشین چیزی کو تا
آئیے ذہن سر یہ چیز امیچو روچا تک داری امیچو وحدہ تک داری امیچو حدہ تک پریشان بھی کیا پتہ اچ کنگ قابل نبی او تی سجیں ایکٹیویٹیز ہیں یا لکنگ لوٹی موچیں کپتا من شتو کا یک چیزی صرف گوشین شتو کا شما عدیم مردمہ کہ شمارا چیزی گوشتا گوش مت چوشین چیزی کوتا گی شما آئیے رگیں اچ کوت نکنے گوڑا وتی جندے گوما ہم ایوڑی چیز مکنے وتی سارا بجگے ضرورت نہیں پرچہ کہ کار اما مردم کے شمارا پریشان کا اما مردم کے شمارا تنگ کا نگائیں مسئلہ آئیے گوما شمے گوما نہیں ای امی برڈن امی بارا منگوشی دست بندی کہیں گو شما کے وتی ذہن سرا چی وتی اما ضمیر یا کانشس سرا چی ای بارا پلیز دور دیے شمے قصور نہیں کا شکر ماحول انچوشیں مردم انچوشاں شما وتی جندار ناپسند کوت نکنے یک انچین چیزی واسطہ کہ ادگیریا کوتا وتی جندار شما چا وتی جندا بجت نکنے یک انچین چیزی واسطہ کہ شما نکوتا دگیری شما گوما کنگائیں تھی او ای شمارا سیلف کانفیڈنس گیشتے دات کا مقابلہ کنگے طاقت دات کا کہ ایک چیزی اچھی کہ تو زانے کہ تو نکوتا تو گوما ای زیادتی دیگری کنگا انتی تو وطارا ملامت کنگا چی بہتر ہمیشن کے وطارا ای گلٹا چی آزاد کنے او ای شمارا پوزیٹیو کنگا بوگا کمک کت کا اگر نا ای وڑا وہ شما ہر چیز فیس کنے ہو ہر روچ یک چوشین چیزی بھی کہ شما کانفیڈنس لوکاں شمارا شما ذاتے سرا اعتبارا اعتمادا ہر چیز را ختم کت کا او یک چیزی کہ ماں مدام ہمیشہ سر فوکس کہیں او ماں مرچی شباب تک ہمو گیشتر گب جنگ لوٹی ماتا نی رولی کہ مات چی کنگا بے بن چکن رو دینگا ماتا نی رو دینگے تربیت توکا منی نزا میں چاگرد توکا بچک کانی تربیت گیشتر ضروری ترین کہ بچک کانی ہوتی تربیت آنچی وڑیا بکنا کہ آہنی جانک آزاد بوت بکنا ذہنی صورت آزاد بوت بکنا اسی تو کا ماں یک پوائنٹی کہ من پیشترا بائدین بگوشتی ہوں من بیال ذہنا چی منی دارت کا گو انو منی ذہنا پیدا کی من گوشگی لوٹی کہ امی میل فیمنسٹ سانا ہم من یک گپی گوشگ لوٹی کہ ایجوکیٹ مین جانینا نا آزاد کنگا چی پیشتر مردینا ایجوکیٹ کنے پدا جانینشی کے آزاد کے بان گوڑا آزادی ہوتی استعمال کت کنا بلے آگا مردین ایجوکیٹ کنگ مبا مردینا نئی سر پا دیگ مبی کہ شما زمین خدا نئے یا شما را یہ اختیار نیستی کہ شما اریک یہ گوما ارچی کے کنگ لوٹے کنے باید ہمیشن کہ اریک کی وہ تی کردہ وہ تی رولا وہ تی یک وڑی نا وڑیا ادا بکا من پدا کائیں ماتا نہیں مگا جانے کانی سرا مطلب نظر کنگین دارگین چارگین گون دل گوش کنگین کہ آہانا ہاو مات بزگی چیز چارن کہ جانے کانی گوما کسی آہنی جانے کانی گوما کسی عراب کنگا نہیں عرابی وڑیا آہنی نیمگا نیاہ گائیں گوڑا آبائدی ہوتی مردین چوکانا ہم چارگا بیبن کے اچھی کنگا ہاں وہ ای ضروری تری مردین چوکانی انو ایجوکیٹ کنگ گیشتر ضروری من نزا دیکھے یہ چیزی کہ مات کنا میں سوسائٹی تو کا آئیشیں کہ مردین چوکارا یک انچین کیریکٹرسٹک یہ دیا کہ آو بچکی بچکو کو چیک گوڑا ماں یک گپی ضرور دا کلیر کنگ لوٹی کہ بچک کو چیک کنگ با امی گپنگ شم مسلسل کنے بچک کو چیک با بچک کنا ہوں انسان بے کنے کو چیک ما کنے انچین چیز گوشک بان کہ بچک کنی بچک مطلب آو بچک کی مانا ہمیشن کہ ای بچک کی کیریکٹرسٹک ہی کیا جانے کیا زلیل بکا ای وڑی کیریکٹرسٹک سوتی بچک کنا مدیے بچک کنا امی وڑا برو دینے امی وڑا کشموتی جانے کن رو دینگ لوٹے
دیگه یک چیزی که مطلب آهنه ای احساس دمام ساه دیگ که جانک کار پدا بار بار ہم یہ احساس دیگ که تی براتی تو بروئی کارے بکن ای وہ خیر سکی کومن این چیزی میں چاگرد تو کا جانک بیلی توری مستر بی بی بلے شنکے آتی براتی ہیں یہ کارا ضرور بکن جانک بزگ اول سر جانک پات کنک بھی ارچ کارے واسطہ شومے باید ہمیشن کہ اتی جانک کو بچک کانا چوک بیچارے جینڈر بے سماچارتی وحدی کہ شما ہنا چوک چارے گوڑا شما ہنی شرین تربیتی کت کنے جانک چوک کن بچک چوک کن او بعض انچی فیملیز آنی تو کا بچک ای واسطہ امپورٹنس دیا گباں کہ باندروچا مزن باں وانا کمائنا میں کارا کہاں جانک ہم کارا کیت مرچی گین دورا جانک وانی جانک کمائنی او آہم لوگی سپورٹ کت کن تہنا بچکنا او منی کے رچوشی سکی بازی بلاہی مثال استا میں سوسائٹی تو کا کہ من دیستگان جانین کے وانندہ ہاں آگا کسانو کی ہم جو بھی کنگا ہاں آمیشے پوشتا منی جندہ دیستگان کہ بستی بندان لوگ بندان وتی گودانی وتی سوہر وتی چوکانی تربیت وتی مطلب گندوک دیداری شاہی دورسی چیزانی پوشتا آہنی سکی بلاہی کردی ہستیں بلاہی رولی ہستیں جانین کے وانندہ بھی سک باز کارات کن تہنا یک فیملی ہے نا سک بازا پوری چاگر دیے کارات کن نو ای واسطہ صرف جانک کانا موانین کے امانتاں وا دگری لوگا رواں او ہمیں کارا نیاہاں ای سکیں غلطیں اپروچی ای بائدیں کنڈم کنک بھی بائدیں شبا ایر جنک بھی گوشک بھی کئی وڑ ما بھی جانک ہم اتی پہ تو ماتا نکارا اتک کان چونکہ اگر کمائی و ذرے گپی کوئی جانک کی کہ وانی نوکری کا بچک دے گے چی کم بچک وانی نوکری کا ہمیں ذری کے رساں یا کاروباری چیزی کا ہمیں ذری کے رساں ماتو پتن سپورٹ کرنا گوڑے جانک کے وانی نوکری کا کاروباری کا ہمیں ذری کے رساں ماتو پتن سپورٹ کت کا ای وائشن کے گشین تگین چیز نہ ہاں کہ کت کا کہ کنگا بھی میں سوسائٹی وات گشین تگا وتی جانک کم بوانی نے مسترین چیزا کے مسترین کاری کے کت کان ماتی پوتی جانک کا اسٹینڈ بزوری اوتی بچک کے تربیت شربے کان او پیتو مات کہ اوتی چوکانی واسطے یہ چیزی کت کانا آئی کولی جانک کو بچک کا بیچارا ای صرف ای واسطہ جانک کارا حق کان پیش بچک کارا پیش تیرا و جانک کا آئی چی پاد مدھیاں کہ جانک ضرور بلکہ سوری نہ پوسا جی زندگی پرچہ میں سوسائٹی ہے تو کئی ہم یک بلاہی جیڑائی کہ تاکہ جانک کے واسطہ سانگی رشتہی گواجاری نیتی آ جانک سجی زندگی نشتا و آئیر پتہ چونی بدیں وڑیا چارگ بھی آئیر یہ اختیار نیست کہ بگوشی کے من پلا مردوں میں گمہ سور کنگ لوٹی وطی نہیں مگا چیزیں اظہارہ بکن تاکہ بچک کی نیت آئی واسطہ رشتہ ہی نہ لوٹی آئیے گمہ سانگ بندی نہ کان آئیے سور نہ بھی بلے پدا ہم امی جنک ہم پدا ہمدردی نگاہ چارک بھی عرابی نگاہ یا چارک بھی کلمانٹے نام سرزانک بھی سج زندگی نشتہ کلمانٹی او پدائی کلمانٹے واسطہ آپشن پشت کپی آئیے پتا چی مستر عمر مردمی کے آئیے رگا چوکس تو چوک سور کو تگا ای دورسی مسئلہ استا میں سوسائٹی تو کا بلے ای اما مسئلہ ہاں کہ ای انچو کہ من پیشترا ای گپ جا آگاں یک جانی چوکی کہ ای سور نبو آگائیں وطی ہنر یہ ذریعہ امپاور بوت کان صرف ای واسطہ ڈیگریڈ کنک مبی و جہل چارک مبی کہ ای سور نبو آگائیں ای واسطہ سانگی رشتہ ای چیزی نیت کا یا ڈیورس ٹین تو نشتہ ای واسطہ ایر جنگ جہل چارک مبی ہم انسانی او پدا ایر قصور نیست اس میں سوسائٹی جوڑ کو تگین دو دا کیا ہنی تو کئی جانک سفر کا دیگے من نظام وتی من سجے اما ٹاپک سن سرا کے من گپ جنک لوٹت و من گپ جاتا منا تقریباً یک کو دو سوالت کگا گپڑی سوال انچی نتن کہ ماں ساریا چی وتی اما گپن تو کا کور کرنے کی کوشش کو کہ ماں کورش بے کہیں اوشی چی عبید
یک جانے کیا ایک سوالی کو تگا جویریا او آئیے ایک جوستی کو تگا کہ مطلب آئیے جوست ہم من تقریباً ہوتی کا پن تو کا ہمیں گپ کو تگا کہ چونیا وہ تو واسطے چی کانگا بیبان چی اسٹینڈ زورگا بیبان کہ یا کسا بھی ابزام بچکنی مقابلہ آتک بیکنا اگر میں پورے یا سمرائز بیکیں سوالا گوڑا انچی سوالیا گپ ماں ساری چی جاتا منی بلے پدا ہم ما یک گپی پدا کنگ لوٹی مسترین چیز کہ آ موکک شمار دیگ بھی آ شمار رائٹ ٹو ایجوکیشن ہے شمارا کہ حق دیگ بھی وانگے وتی وانگے نہیں مگا بروے پرچہ کہ وانک شمارا مدام کو مکہ انڈیپینڈنٹ کنگا شمارا امپاور کنگا وانگ درستی نا چی گیشتر کو مکہ شرین چوک رو دینگا پرچہ میں سوسائٹی تو کا جانی نہیں کہ استے ہیں آئیے الٹیمیٹ رول کے استے ہیں آیا ضرور اسور کا ماتی بھی چوک رو دینی وانک شمارا زندگی سجی زندگی سپورٹ کت کا شمیں وانگ ہی کیا شمیں کارات کا یک انچی چیزی کے ما شمیں درست زاننے کے آئیے را کس پاچ گفت نہ کا او یک گپی ہوتی ذہنے تو کا بیدارے کہ واحد حالات بلکی مرچی کے ای وڑاں لہتے سالا پا دی وڑ ماباں شرطر بیوان وحدی کے آ شرطری وحد کہاں آئیے تو کا شمیں ہنر شمیں وانندگی امی شمیں کارا کہاں نو جانین وطا رہے امپاور وتی ہنرے کو وتی وانے کے ذریعہ کت کنا دیگے ملک میرا نے ایک جوستی من کے رات کا وہی وشین جوستی کہ بلوچ جانے کی یکی دہمیے وط ما وطا یکی دہمیے مطلب دشمنا او یکی دہمیے برداشت نہ کنا چونا ہوا ایک اپ کسی سارا کی یک چیزی نکبتا گوشی نیستی بازی انچی مائی پیشتر ہوں ایک اپ جا کے جانین انچی بازی جانین ہم انچی استا کے آگوشن کے جانین آنا مسئلہ نیست پرچہ کیا ہن جندارا مسئلہ نہیں نو وطی امی کے سرکلی امی شے توکا چی در نیاہن تو ناجیڑا یک براڈر پرسپیکٹیو یہ چیزانا ناجیڑا او آہنی نزا کے مسئلہ ونی مسئلہ پرچہ کے مارا نہیں بلے جانین یک کی دومی دشمن نہیں یک سکی ردین کانسپٹی کے اشیارہ مطلب یک حسابیا انکریج کنگ کہ جانین دشمنی یک حسابیا ای چیزار مردین سارا چی اما بردانا دور کنگی او جانین سارا دیگی اسی بات سواب بود کنا یا کنچین جانینی کیا یہ اختیار نیست آئیچ کوت نا کانوا یہ مقابلہ حدگی یک مردم یگا یہ رکمو کی اختیار است یہ نیچرل ان کے بود کن کیا یہ تو کا قدرتی عملی کیا یہ تو کا یہ چیز بیت ان کے نظام کے مچون یا یہ اظہارہ بکن کے مانی کوت نا کنگاؤں وہ دہمی کوت کنگائیں ما وقت باز رندان آمی چیز سرپت بودتا گوں کہ مردمان گوشتا منی بابتا ما سرپت گوشک بودتا کہ آ جانے کانی ذہنہ خراب کنگائیں او ما اگاں ای کارا جانے کانی ذہنہ خراب کنگاؤں کہ آوتی حق کے واسطہ آوتی پروٹیکشن واسطہ وتی گپا بے جانا او وتی لوگے مردمانا کانفیڈنسا بزوراں اما جاگہ کے آہانا لگی کہ آہانی گما زیادتی بو گائیں غلط بو گائیں اودا پاوتا آواز چست بکنا نو اشیا راگا ای نام دیگ بھی کہ جانے کنی ذہنہ خراب کنگاؤں گوڑے ای واما پدا پیٹریارکی او میل ڈومینیٹنگ سوسائٹی سپورٹی او اشی تو کا ای نیچرلی پرچہ کہ انو کے اما چیز کے بو گا ہاں ظاہری مردم اما جاگا کے طاقتی اما یہ سپورٹ کا آ جاگا کے مردمی آ جاگا کے مردمی چیر دستی آئیر وہ کا سپورٹ نہ کا
نو جانک کندوش مننا ای صرف ہمیں خیال جنکن ذہنے تو کا دیگ بو گائیں ای واسطہ دیگ بو گائیں تاکہ آ مزانہ کہ آہن سر اصلہ مسئلہ کو جائیں آہن ذہنے تو کا ای گپ کہ جنک کے تئی مسئلہ اصلہ گن چاگردہ نائیں گن ٹیبوزہ نائیں گن مردینہ نائیں تئی مسئلہ گن جانی نائیں اوئی وڈ نائیں اما کے مین مسئلہ استا اما کے بنیاد استیں جیڑو جنجالانی جنک نہیں کشو کے رہندے کے فیکٹرز ہیں کہ ہمارا اگنور کرنے گی نہ دیگے یک جوستی کہ بلوچ زالبول ای شاہ منیر جوستی کہ بلوچ زالبول پرچہ وتی چاگردہ انڈیپینڈنٹ نہ پرچہ آہانی زندگی فیصلہ آہانی پیتیا کے پرات کنا ایشی جواب من پیشتر ہم داتگا اولی و مسئلہ مشین کہ ما پیٹریارکیکل سوسائٹی یہ تو کنشتگا آئیے تو کا چونا ہا فیصلہ ہنی کنوک علم پیتو برات بیبان پرچہ کہ آہانا پداما چاگرد تو کا نندگی زندگی گوازی نگیوں وطی سروائیول واسطہ اصلہ ہی کارا کنا جانک چیا انڈیپینڈنٹ نہ ہاں آہانا انڈیپینڈنٹ بوگا چی چیز دارگائیں مستری ایشو کے من گوشتا پیٹریارکی ہیں وہ دومی اللٹریسی ہیں مردمانی جانک کے ناو آنندگی او ما ای گپے واسطہ من زانی انو چوشیں بازی مردم واسطہ کہ آمی جیڑگا ہاں کہ جانک نو وانگا ہاں بلے شما تہنا یک علاقہی چارگا ہے کہ او دے جانک وانگا ہاں یا شما منی مثالہ دیئے کہ ما آگا نشتگوں ای گپن جات کنگا ہوں ما دوشی ہم دستگا یا کمنٹی نبیلہ لائیو تو کا کہ تہنا جنین تہنا نشتگاں وہ انڈیپینڈنٹاں چچو جنین تربت یا شما مان تربت مردمیوں بلے موتی کا شو کرے چیاں بیچاری ما شمارے گوشیں کہ یک جنینی اگن جنوزامی آئیرہ اگن دو گوانڈوکین چوکست ما شمارے لکین دائیں کہ شمے ماحول تو کا تہنا شو تو یک لوگی زور تو نشت نکا پرچہ آئیے واسطہ انڈیپینڈنس ہمیشہ کہ بینندی آئیر اگا ہونا ریزان گودی دوت کان اگن جاگا یا کار کت کان چیزی بے کان وہ تی چوکان بوانینی پرودینی وہ تی لوگا بینندی وہ تی بلے انچو کہ آئیر چاگرد بیلی نا سیر روچے خدا مردین انچاما یہ گیٹا ساک مبانا آئیر ای تورس مبی کے شپے نیسپا یکی منی لوگے تو کا دور بیکن تو یا کنچی چیزی بیکن کہ پدا گیرت نام سرمان کوشک بھی انیشت بیکن نا آئیر ایچو اسپیس دیگ بی کہ انیشت بیکن گوڑا انڈیپینڈنٹ بھی نا بلے ای چیز نا بھی او مستری چیز آکے ضروری ہیں آمانی نرزا جنک کے ایجوکیشن ہیں وانی جنک وانی شربی آئیم پاور بود کا او سعید پائیدار آئیے یک جوستی کے مروچگیں دور وحدے تہا بلوچ زالبول کو جا اوشتا تگا بلوچ زالبول انگتا وہ نعوشتا تگا آو بزگ گندگ نبا تہنا ما جاگا گندگ بن کے آہنی ضرورت ہے اسے چی عبید بلوچ زالبول کے استے تہنا وہ تی لوگان تو کا وہ تی اما نورمل زندگی آنی تہا ماں مرچیگیں لائیو جندے شمارا مثالہ دیں کہ من لوٹے تگا کہ منی گوما دیکھے یکو تو جانک بیتیں گپ بے جان او شما باور کنے کہ امیچو جانک کے گوما کے من گپ جت کے بیائے ما شما لائیوی کننے ما شما گپ جننے ما شما ہوتی ایکسپیرینسز شیئر کننے اور یک کیا منامی جواب دا کہ میلوگے مردم نیلا ما امی واسطہ ہی لائیو تہنا کنگا پرچہ کہ من لوٹگا ہتوں کہ انڈیپینڈنٹی آما جانک کن کہ اسپیشلی آکے اتک کنا گپ جت کنا دو سے دانگا او من لوٹگا ہتوں کہ آما جانک بیاہاں کہ چیزی نہ چیزی کنگ لوٹگا ہاں کنگا ہاں بلے پا کجا مصیبت کنگا ہاں
malutaga hatun ki a byan hamni kuma hawar beban o mai live bekana ma common ama ke masla asta ke chagird tu ka annu mawjudi masla hani babata man gabjat bekai dursa manami jawab da ke mara loge mardum lela jane keda ushta taga no یک پوائنٹی کہ ما آئی سرا کم گپ جنک لوٹیوں آئی اچھی پت پدا موتی لائیو آلاس کہیں آئیشیں کہ جنین ارچ فیلڈا کے در کیت ارچ اما فیلڈا کہ آوتی ہنر وتی ٹیلنٹا پیش داشت کن یا سوشل ایکٹیوسٹی بود کن پولیٹیشنی بود کن یا پولیٹکس مطلب شد کن او ایشی چی ابیدا سوشل میڈیا سر ایکٹیو بود کن یا وانگیے یا ار جاگیے یا کمپٹیشنی ار چیزی یا ہیومن رائٹس سر کار کت کن ارچ اما جاگہ کے جنینی کار کنگائیں اما رولا آئیے گا بائدیں چاگرد اپریشیٹ پہ کن پچھے کہ میں جنین وچونا حدارت نہ کنا او ای کمپیریزن جوڑ کنگ مدام کے پلانی شرطر ہیں او پلانی شرطر کار کنگیں او پلانی گیشتر کار کنگیں او پلانی بلاہی نامی او ایشی مقابلہ پد دیگے یک جنین یارا آرگو کمپیر کنگ ای یک سکی غلطی عملی اور یکی وتی جاگہ شرین کار کنگائیں اگن کسی سیاست کنگائیں اگن کسی بزنس کنگائیں اگن کسی سوشل ایکٹیوسٹی اگن کسی ہیومن رائٹس سر کار کنگائیں اور یکی وتی یک کردی استی وتی یک رولی استی اور یکی ارچکاری کت نکا من نبشتہ کاریوں او من نبشتہ کاری کت کئی نا من دیگے کاری اگر تو من بندے مارا بھی کہیں بلیش مانا ایش نہیں کہ ماں وتی کساسا کے آکارا کنگاؤں دیگے کسی کہ دیگے یک لیولیا وتی کساسا کاری کنگائیں آئیے منی کما یہ کمپیریزن ہی استی کمپیریزن نیستی مقابلہ نیستی اور یکی وتی کساسا کار بکا او مردم ایوڑی کمپیریزن جوڑ مکنا پلانی شرطر و پلانی گنتر دوست شرنا ارچ آما جنین کے آوتی اسٹرنتا پیش دارگے یا کاریا چاگرد تو کا یک نہ یک وڑیا یک چینجی آرگا کامیابی آوتی جاگہ وتی لیولا وتی قدہ ساکی شرین کار کنگائیں آبائدیں کہ مطلب مقابلہ ہنی تو کا آرگ ما بھی عمران حکیم یک سوالی کہ مردین چی ذمہ داریاں چون گنجانینا شر ہمرا داری کت کا مردین مستری ذمہ داری جانینا را اسپیس دیے گی او اما جانینا نے اسپیشلی کہ وحدی آگن ڈانا درت کگا آگن چیزی کنگ لوٹ گا ہاں شما آگا آہانا پروٹیکٹ کت نکا مردین آہانا زلیل مکا آہنا تیلانک مدا مستری ذمہ داری آئیے اسپیس دیے گی کیا جانی نارا کجام حدہ تک چونی یک ماحول دات کا کہ آئیے گما ہمگام بھی تو دنیا جگہ کار بکنا جانی نارا انو میکر رہا می اسپیس کمی جنینی سوشل میڈیا ایسا رکھیتی ماں دوشی کی لائیو کے نبیلہ دستگا ماں وخیری کامنٹس چیزا ماں نوانا گاؤں ماں پیسلا کو دوشی کی آئیے لائیو کامنٹس آنی وانا گو آئیے وڑا کنفیوزڈ بوگا چی پد ماں فیصلہ کوتا کہ ماں کامنٹس چیزا نوانی ماں یہ رحم گوشتگا کہ دیم ترہ موانش نو یک جانینی کہتی وہ ترہ ایکسپریس کا آئیے امیچو اسپیس دیگ نبی کیا ہوتی گپا شدی سر جات بے کا ای یک گپی بلے ایدا منگو شگ لوٹیں کہ سوشل میڈیا ٹرولنگ ایش ایشی کہ شما تی ذہنن تو کا ایشانا امیچو کامتر جاگا دات کنے شرطریں وہ تی ذہنن تو کا پوزیٹیو چیزن گیشتر جاگا بھی دیئے چھے تو گیشتر گپ سک باز بودتا لائف سک تراج بو
او بله گوڈ سرا ما اگا ما جانے ککانا یا گپی بوشیں ما ہانا گوشیں کہ وتی زندگی یعنی تو کا فرسٹ تھنگ فرسٹ اولی چیز چی ہیں کہ آتی واسطہ میٹر کا تو چی کنگ لوٹے کجام چیزیں کے آترا امپاور کت کا یا کنچی چاگر دیا یا کنچی جاگئی یا کہ تو دا نشتگے او دا تای مقابلہ ہا ارچ دومی سیہمی مردم ترا ایر جنگائیں او اترا دور دیا گائیں ترا تیلانک دیا گائیں او دا کجام چیزیں کے آترا امپاور کت کا کجام چیزیں کے آترا کمک کت کا کہ تو یک انڈیپینڈنٹی انسانی جوڑ بے اما چیزیں نہیں مگا بروئے درسینا چی گیشتر کے ماں جانے کانا اروہ دا گوشیں من گوشیں بوانے وانگا چی گیشتر شمارا ایک چیز امپاور کتنا کا شمیں مسترین پرائرٹی شمیں وانگ بھی اما کسانی حق کے شمارا شمیں زندگی یعنی تو کا انو اے موقع دیگ بوگا ہاں اما ہاں استعمال بکنے او وتی ہنرا وتی ٹیلنٹا او وتی لوگے مردمانا مدام کانفیڈنس بزور ہے ما یہ گپا بالکل گوشیں یک رندیتی پہ تارا کنونس کنگے کوشش کن دومی رند تو پہ تارا کنونس کنگے کوشش کنے او اے وڑا آہستہ آہستہ یک نہ یک جا گئی ہے شمیں مسئلہ سر بھی بلے اگر شما کانفیڈنس نزور ہے او آ کے وحدی چیز کٹی او سر پد باں گوڑا امی گپ شمارے گوشک بھی کہ شما مارا چیال نہ داتا دیگے ایک چیز دی کہ اگر ماں براتاں اسپیشلی پرچہ پابندیاں گیشتے برات ناکو پیت ای مردم تی جانے کو کن سر جانا کہ اگر یک جانے کو کی کہتی شمارا گوشی کہ منی فونے سرا موبائل سرا منا بچک کی تنگ کنگائیں یا پریشان کنگائیں آئیے فونے پچ گرہ گے بدلا آئیر سپورٹ پہ کنے پرچہ کہ آج شمیں تو کا مچو کانفیڈنس پیش دارگائیں آکے کہت شمارا آل دا اشی مانا ہمیشی کہ ای چیزا چی تنگت کا آئی چیزا کنک نلوٹ گائیں کہ آئیے گو مبو گائیں ایدا ہوتی چوکانا گوڑا سرپت بو گے کوشش پہ کنے وہانا سپورٹ پہ کنے ما چامے دا ہوتی لائف کوٹی نگ لوٹی او شب شمیں واش بات شما سلامت باتے او جہد بے کنے کہ یک ہیلدی یک پوزیٹیو مثبت چاگر دیے جوڑ کنگے تو کا اور یک کی کم از کم اگر شما ایدہ امیچو مردم کے گوش دارگائے یک ایشانی نیم ہم اگر ای جہدہ بکن ما باز گہترین جا گئی ہے بود کنا بلے شرط تیشیں کہ شما واقعی بلوٹے او کنگ بلوٹے اگر شما را یک چوشی موقعی رسا گائیں کہ شما کسی را پریشان مکنے کڑا مکنے تے اگر شما را یک چوشی موقعی رسا گائیں کہ شما یک جانے کو کیا را کمک بکنے کہ دیم روی کت بکن دیما آتک بکن ایکسپریس کت بکن کسی را کمک کت بکن گوڑا اما یکی موقع جہد بکنے کہ شما وتی کردارا وتی رولا ادا بکنے سلامتی پا بلوچ راجہ